کندیلیں استاد نمیران صبا دشتیاری۔ مڑاداریں راج۔ دنیا ءَ راجی بامردانی مزنیں شرپ ءُ بستارے ہست۔ ہمک راج وتی راجی رہشوناں وتی آئیڈیل لیک انت کہ آیاں وتی چاگرد ءِ دیمروئی ءَ پہ عملی رنگ ءَ جہد کتگ۔ وتی زبان ءُ ربیدگانی رکینگ ءَ وتی ذاتی زند قربان کتگ انت، پمشکا مروچی آ یات کنگ بنت۔ اے پیمیں رہشونانی مزنیں لڑے کہ آیاں نہ تہنا پہ وتی راج ءَ مثالی انت، بلکہ دنیا ءِ آشوب ءِ مٹینگ ءَ آیانی مزنیں کردے ہست انت۔ انچو کہ فرانس ءِ شہزانت سارتر بہ بیت کہ آئی ءَ وتی راج ءَ چہ ڈن دنیا ءِ ایدگہ ایردستانی کمک کتگ، یا کہ میکسیکو ءِ گارشیا مارکیز بہ بیت کہ آئی ءَ کیوبا ءِ کمک ءَ امریکہ ءِ ہلاپ ءَ اوشتات۔ ہمے رنگ ءَ سیاست ءِ پڑ ءَ مارا لینن ءُ ماؤ ءِ وڑیں مزنیں رہشون گندگ ءَ کاینت کہ آیاں ایردستی مہلوک ءَ پہ زورگیری ءِ ہلاپ ءَ پاد آیگ ءِ سکین داتگ انت۔ دومی، دنیا ءَ دگہ ہزاراں مردم پیداک بوتگ انت، بلے آہانی نام یک روچے ہم گرگ نہ بنت، پرچا کہ آیاں نہ پہ وتی راج ءَ چشیں کردے پیلو کتگ، نئے کہ دنیا ءِ ایدگہ ہند ءُ جاہاں آہانی کردار ہست انت۔ بن پتر ہما نام ءُ کارستاں یات کنت کہ آیاں پہ بنی آدم ءَ زند ءِ جاور مٹینتگ انت، راجانی وشحالی ءِ مانزمان بوتگ انت۔ وشبھتیں مردم ہما انت کہ آیانی برورد ءَ مروچی راج وشحال انت۔ پمشکا اے پیمیں کردار ہچبر نہ مرنت، بلکیں دنیا ہمایاں مدام گیر کاریت ءُ ہمایانی فلسفہ ءُ ایردستیں راجانی آشوبی ءِ بنشت ایر انت۔ باسمائیں بلوچ۔ بلوچ ہم ہنچیں راجے کہ آئی ءِ گورا بازیں انچیں کارست گوستگ انت کہ بلوچ مہلوک ءَ نہ تہنا آہانی شرپ ءُ عزت کتگ، بلکیں گیشتریں مہلوک ءَ آہانی یات وتی سینگ ءَ داشتگ انت۔ آہانی کسہ وتی زہگ ءُ چکاں پہ درس ءُ ہیلداری یادداشتانی بہر کنگ ءَ مدام سکین داتگ انت۔ پمشکا ما گندیں کہ بلوچ ءِ سرجمیں راجپتر ہست، گڑا ہمے مہلوک ءَ سرزبانی دروشم ءَ سینگ در سینگ یات کتگ انت ءُ دومی پدریچ ءَ سر کتگ انت۔ اے بلوچ ءِ دورچاری انت کہ وتی راجپتر ءِ پہازگ ءَ شعر ءُ داستان ءِ روایت برجاہ داشتگ انت، تانکہ بلوچ ءِ راجی یادداشت ءُ بنپتر گار ءُ گور مہ بنت۔ بلے وہدے کہ ایردستیں گرانیں روچ بلوچ ءِ سرا کاینت، گڑا بلوچ پرنگیانی دیمداری ءُ آہانی ہلاپ ءَ بنداتی روچ ءَ جنگ ءِ جار ءَ پرینیت ءُ آیاں وتی ڈیھ ءُ ڈگار ءَ چہ کشیت۔ بلے آہانی گپتمان انچوش مہکم بیت کہ بلوچ ءِ بازیں چیزے دومی نوکیں جوڑ بوتگیں استان ءِ وانگی ادارہانی سبب ءَ گوں وتا بارت گوں، پرچا کہ اے گیر پتری استان پرنگیانی داتگیں گپتمان ءَ وتی وانگجاہاں پریکٹس کن انت ءُ دومی ہما ادارہاں چہ پیداک بوتگیں نیم بندگیں وانندگ بلوچ اے روایتانی پروشگ ءَ لانکا بند انت۔ پمشکا اے بلوچ ءِ وانندگ کہ زورگیریں وانگجاہاں چہ در کاینت، گڑا اشانی اندر ءَ ابید ءِ احساس کمتری دگہ ہچ پشت نہ کپیت۔ گڑا اے برے یک گپے دیما آرگ ءَ بندات کن انت۔ برے گوشنت بلوچ ءُ شومیں روچ، برے گوشاں بلوچ ءُ مردگ پرست۔ بلے چوشکہ اے نوکیں بلوچ ہمے زورگیریں پیداور انت، اشانی اہلکاری انچوش بوتگ۔ بلے وہدے کہ کندیل صبا دشتیاری ءِ وڑیں زانتکاریں رہشونے دست کپیت، گڑا آ بلوچ ءِ جیڑہ ءَ ہمک دیوان، وانگجاہ ءُ مراگشاں سر کنت۔ اے پیمیں جرات مندیں مردم ءِ ودی بوگ بلوچ ءِ پہر ءُ شان ءَ مزن کنت ءُ زورگیریں بیانیہ ءِ دیمداری ءُ وانگی تربیت ءِ دیما سیاہ کنت۔ براہمدگاں۔ کندیل صبا دشتیاری 1953 ءَ ماں کراچی ءِ دمگ ماڑی پور ءَ واجہ محمد عثمان ءِ گسا ودی بوت۔ آئی ءِ بنداتی نام غلام حسین ات، بلے وہدے کہ وتی بلوچی ءِ مزنیں نامی لچہ کار بانل دشتیاری آئی ءَ رودینیت، گڑا آ وتی گام ءَ بلوچی زبان ءُ لبزانک ءِ نیمگ ءَ گور کنت، گڑا بانل آئی ءِ نام ءَ صبا دشتیاری ایر کنت۔ آ وتی بنداتی وانگ ءُ زانگ ءَ چہ کراچی ءَ سرجم کنت۔ ہمے میان ءَ ماں لبزانکی ءُ راجمانی چست ءُ ایراں ہوار بیت۔ اے درگت ءَ آ وتی اکیڈمک وانگ ءُ زانگ ءَ برجاہ داریت ءُ چہ شہزانتی، یعنی کہ پلسپہ ءُ اسلامیات ءَ ماسٹر کنت۔ وتی نبشتہ کاری ءِ بنداتی زمانگ ءَ اردو ءَ چہ شاعری اوں کنت، بلے دیمترا وہدے کہ بلوچی لبزانکاں گوں نزیک بیت ءُ بلوچستان ءِ مزن شہبرجاہ شال ءَ پروفیسری ءِ بستار ءَ وانینگ ءَ بندات کنت ءُ عبدالجان جمالدینی دیوان ءَ بہر بیت، گڑا ادا چہ آئی ءِ اندر ءَ مزنیں مٹی ءُ بدلی کیت انت۔ اد ءَ پد کندیل ءُ بلوچ ءَ سبا نہ بیت کہ لکھنؤ ءِ دودمان ءَ چہ بندات سانے زرتگ کہ آئی ءِ پچ ءُ پوشاک ءَ بگر تاں شعرگوشی ءُ جیڑگ ءِ تب سرجم ءَ گوں ہمایاں بستگ انت ءُ بلوچ ءِ بابت ءَ آئی ءِ بندات ءِ ہیال سرجم ءَ احساس کمتری ءِ آماچ بوتگ۔ بلے اے عبدالجان جمالدینی سرکل ءَ آئی ءَ بلوچ ءِ تب سازی ءُ مستریں مانزمان بیت ءُ صبا یک بلوچ دوستے ءُ زبان دوستے ءِ بستار ءَ وتی شپ ءُ روچاں پہ بلوچ ءُ بلوچی زبان ءَ ندر کنت۔ اگاں سید ظہور شاہ ہاشمی ءَ پد پہ بلوچ لبزانک ءِ دیمروئی ءَ کسے ءَ مزنیں گامے وتی کوپگاں زرتگ، گڑا آ کندیل صبا دشتیاری ات کہ یک وہدے ءِ میان ءَ آئی ءَ وتی لبزانک ءُ راجمان ءِ کلیں جیڑہانی ہورکیں جاہانی نشاندہی کت ءُ پہ آہانی پر کنگ ءَ عملی بستار ءَ میدان ءَ آتک۔ وانندگیں بلوچ راج، کندیل صبا دشتیاری نہ تہنا پردے ات، بلکیں آ وتی تہا ادارہ یے ات۔ یک نیمگے ءَ سید میراث ءُ کارانی ڈبہ آئی ءِ کوپگ ءَ ات، دومی نیمگ ءَ آ انچیں سرشونیں کتابجاہے ءِ ہاترا تگ ءُ تاچ کنگ ءَ ات کہ چشیں سرشونیں کتابجاہ ءِ کس ءَ گمان ہم نہ کتگ ات کہ آئی ءَ انچیں مزنیں کتابجاہے پچ کت کہ ہر بلوچے کہ بلوچ ربیدگ، دودمان، سیاست، زبان ءُ لبزانک ءِ بابت ءَ پٹ ءُ پول کنگ بلوٹیت، گڑا اے سرجمیں نکان سید ریفرنس کتابجاہ ءَ دست کپنت۔ اے سرجمیں کار یک مردے ءَ وتی کوپگاں زرتگ اتنت۔ ایشی ءَ ابید آ ہمک روانک ءُ زہرشانی ءَ بگر داں نودربر گل ءُ وانگانی دیوان ءِ بہر ات۔ برے اوگام جنگ ءَ ات، گڑا برے پگری ہیلکاری نودربرانی کنگ ءَ ات، برے ریاست ءَ بیہار دیگ ءَ ات، برے یک متبلیں وانگی نظامے منظری وانگجاہاں جوڑ کنگ ءَ ات۔ بلے اے عمل ریاست ءَ دوست نہ بوت۔ 1 جون 2021 ءَ آئی ءَ ماں شال ءِ دگ ءَ تیر باران کت۔ ذمہ واریں بلوچ راہدربراں، بلوچاں ہچبر وتی میراث، کماش ءُ آہانی پکر پشتا دور نہ داتگ انت، بلکیں بلوچاں چش ہم گوشتگ کہ کماشاں وتی چادر ءِ لمبا بندے، یا بلوچاں چش ہم گوشتگ کہ وشیاں توانائیں جنین نوشنت، سکیاں برات گوں مرکبا اوشتنت۔ بلے ما بچاریں کہ اے نازرکیں وہدا ما وتی پت ءُ پیرکی راہ ءِ سرا روگا انت یا ناں؟ اگاں اناں، ایشی ءِ سبب چی انت؟ اے بابت ءَ پٹ ءُ پول ءُ نبشتہ کنگ ءِ ذمہ واری کئی کوپگ ءَ انت؟ اے بابت ءَ سرپدی ءُ مہلوک ءِ سر ءُ سوج کنگ ذمہ واری کئی انت؟ بلوچ ءِ باسماتریں مردم راہدربر انت، انچوش کہ صبا بوتگ کہ آئی ءَ شپ ءُ روچ ہمک جاہ ءُ تبکاں نودربراں بلوچ ءِ پلسپہ ءُ ایردستی ءِ مارگ ءِ سما کنگ ءِ سنچ پیداک کتگ۔ گڑا باید نہ انت کہ اے گرانیں وہد ءَ درستاں چہ مستریں ذمہ واری راہدربرانی کوپگ ءَ انت کہ آ صبائی پلسپہ ءَ بزور انت ءُ بلوچ ءِ بے سمائی ءُ بے زانگی ءِ جوپا ءَ چہ بکش انت، تانکہ مالسکاریں بوداریں چاگرد ءِ تاموسی ءَ چہ آؤکیں پدریچ ءَ رکینت کت بکناں۔